ادا هي اسان جو ڏاڏي جو ختمو هو سو ان جو فروٽ ورهايوسين، سوچيوسين توهان هتي بيچلر رهو ٿا ته توهان به کڻي اچون، سو هي فروٽ اٿو. ٺيڪ آ، وڏي مھرباني. ٿانو پوء اسان واپس ڏئي ڇڏينداسين توهان کي، کڻي ايندو پاڻ ئي. ها، ٿانو ۾ ڀلي توهان ڪجهه نه ڏجو، بس ٿانو رڳو اسان کي پهچائجو. جي. خالي ٿانو. ٺيڪ آ. يا مولا جنت تي سال قرباني ته ٿورا ڪري ڇڏي صفا ته اڇا جلدي ۾ مان کائي وٺان ته اچي وڃي وري روم ميٽ وري سامان اچي وڃي، جلدي ڪر، جلدي ڪر، جلدي ڪر، جلدي ڪر، جلدي ڪر. جام سي ڇو ايتري دير ڇو ڪي؟ استاد، ٿورو ڪم هيو اندر، انهيء ڪري دير ڪيم. ڪم هيو ڪا شيء پيو لکائين؟ ڇا آهي؟ چپ استاد، چپ ڪري هينئر رک، هينئر رک. ڇا آهي؟ سمي منهنجي ڳالهه، پاڙي وارا هيو تمو. ها. اهي ڏيئي ويا آهن ته ٻاهر ختمي جو اٿو، هاڻ چپ ڪري ٻئي تڪڙ به کائي ٿا ڄاڻ ۾ آفتاب آيو هينئر. اهو صحيح آهي، پر مون کان ڇو پيو لڪائين؟ مان لڪايان ڪٿي پيو؟ ها، لڪيو هيو. دروازو ڏئي ٿا بيهه. ها ته در لڳايو ٿا. مان تنهنجي لاء رکيو هو مسلمان. ها، اسان اسان مان جيڪو ٿا. ها، توکي چڱي طرح سڃاڻان. ها، نه، مان تنهنجي لاء رکيو هو. اسان مان ائين آهيان توکان سواء کائي سگهان ٿو ڄڻ. هل کاڪا کا آفتاب نه اچي اڄ. ٻڌ، اٿئي وڏو استاد آفتاب، ائين اوچتو اچي ڪڙڪندو اٿئي. ڇا وٺان؟ هينئر هاڻي کير وٺڻ ويو آهي. السلام عليڪم. ڪهڙا ڪهڙا خير دعا مالڪ ڪرم آ. تان ڀائي جي دعا آ. خير خير خير، اچو ويو. مهرباني. اوهي جانا، بسم الله بسم الله بسم الله، خوش آهيو؟ خير خير دعا، تون ٻڌاء؟ الحمدلله، تان ٻڌايو ڪيئن آهيو؟ ڪٿي گهڻو لڳو پيو آهين؟ يار، بس هي ٽيوشن لڳي. ٻاهر ئي آهي ته هاڻي خالي ٿيو آهيان، مان چيم يار سان مليو وڃان. صحيح ته زبردست، ٻيو خير لڳو پيو آهي؟ الله جو شڪر. بس بابا، هاڻي توکي ياد پئي ڪيو، منهنجو استاد هفتا ۾ ڪونه آيو آهي. بس تو ياد ڪيو ته ڏس مان تو وٽ پهچي ويم نه، سچي دل سان ياد ڪيو. وي وي نه وي وي وي. ٻيو آفتاب، خير لڳو پيو؟ خير جاني دعا، تون ٻڌاء طبيعت صحيح آهي؟ الله جا ڪرم. خير لڳو پيو. ڪاٿي گم لڳا پيا اڄڪلهه، نظر نٿا اچو؟ بس يار، ٿورو بزي ٿي ويا آهيون. اڇا. بس ٽيوشن وغيره لڳي پئي آهي، صبح جو وڃون ٿا يونيورسٽي. پئسا گهڻا ٿا ڪمايو؟ پئسا تقريبن 12,000 ٿي ويندا آهن يار. اڙي يار، هي صوف ڪاڏو آيو آ؟ ها؟ الائي ڪٿان آيو آ؟ هي هيڏي ڪاڏي پيا؟ ها؟ ڪاڏو آيا؟ هي پاڙي وارا ڏئي ويا، انهن جو ختمو هو، اهو چين ته اسان جو رکو، سوري. پاڙي وارن ڏو آيا؟ ها، پاڙي وارن ڏئي ويا، انهن جي پرائي امانت آهي اها. پاڙي وارن جي، اسان جي ناهي، پاڙي وارن جي آهي. ڳالهه ته ٻڌ نه، کسي ڇو ٿو پوء؟ مان کائيندم ٿوري. پاڙي وارا ڏئي ويا ته پوء هيڏي سيف ۾ ڇو رکيا اٿو؟ نه، هي پاڙي وارا ڏئي ويا نه، فرج اصل ۾ وسري ويو، مونکي فرج ۾ چئي ويا رک. يار، هي وڏي ڳالهه آ، ايترو معنيٰ هو عزيز چئي پيو ته يار مونکي تون ياد اچي پيو ايترو، هاڻي هي صوف ئي لڪائي ڇڏيائين، يار اها ڳالهه ڪيو مان اچان ئي نه. ڇا ته تيئن آخ ته فروٽ اصل ۾ پاڙي وارن جو آ، ڏئي ويا اسان مان کي ته هتي رک تون هتي فرج ۾، هي اصل ۾ ڊرائي هنن جو فروٽ ته آهي. ها، اسان کي ڏئي ويا ته هتي رکجو هتي. اسان مان وڏي ڳالهه آ، هي هاڻي فروٽ هي جيڪو آ صوف ۽ هي ڪيلا شگر فري ٿيندا آهن. نه، شگر فري آهن نه ڪيلا، پراوا ڏئي ويو اسان کي چئي ويو. هاڻي ڏس نه، پرايا هن نه، اسان کي چئي ويو، هو چئي ويو شگر فري تڏهن اسان رکيو. مان توهان کي چيو مون کي هاڻي الله ٿو ڄاڻي، اسان کي خبر نه، چئي ويو شگر. مان توهان کي چيو مون کي کارايو فروٽ تان. نه، شگر فري آ، شگر فري آ، ڏسو ائين نه ڪيو، شگر فري. منهنجا پرين، مان اها ڳالهه ٿوري ڪيان ٿو. شگر فري آ، پراوا ڪيلا هاڻي اسان کي ڪهڙي فائدو؟ يار، هاڻي مان پوء توهان کي ڪيلا کارائي آيو آهيان. بس يار، مان وڃان ٿو، مهرباني يار توهان جي. ڇو؟ اها عزت ڪيو ٿا، بس ڇڏ يار، پرايا ائين نه ڪيو. توهان جا يار فروٽ سڄو توهان جو آهي، هتي پيو آهي. ائين نه ڪيو. بس يار ڇڏ. هل ڀلا وڃو. ٻڌ ٻڌ. آفتاب ويچاري کي ڪيئن چڪمو ڏنو اٿس صاحب سان. ها واهه جي ڳالهه ڪئي. جوان جوان آهي جوان. الائي نه پتا نه وڃي الائي پتا نه وڃي. مسارا پائي نه ڪندو. نه پتا. کائي وٺ کائي وٺ کائي وٺ تڪڙ ۾. اسان ٻئي هتي اتفاق ڪونهي وري موٽي نه اچي. مان ٻڌو مان جيڪا ذڪر پئي ڪيا. شگر فري به هوندا آهن گهڻي ڪا. گهڻو زور سان کل نه ته ڪاڪڙو نه لهي پوي. يار هي ڪهڙو طريقو آهي توهان چئو پيا هي مهمان جو فروٽ آهي هي سڄو توهان کائي ڇڏيو آهي يار مون کان لڪايو فروٽ. ادا يار ائين نه ٿي ناراض نه ٿي يار خير آ. يار هي تون چيو پاڙي واري جو فروٽ آ. ويهه ته سهي بابا ويهه ته سهي تون. يار هي ته لڪي کاڌي آ شيء. بابا ويهه ته سهي تون. ويهه ويهه آفتاب ويهه ويهه. نه وڏا اهڙي ڳالهه ئي ناهي اصل ۾ ڇا آهي جو مسجد ۾ اعلان اچي ويو چاچو جيڪو ڏئي ويو نه سائين فروٽ اهو گذاري ويو اسان چيوسين يار گذاري ويو آهي ته ظاهري ڳالهه آهي هاڻي ثواب ٿيندو کائينداسين ختم ٿي ويو هن جو گذاري ويو نه چاچو بابا توکان وڏي گذاري ويو. هو گذاري ويو ان جو فروٽ تان ان ڏي اڃا وڃو ته پيا ڪونهي هتي ان جو فروٽ کائڻ ۾ پورا ٿي ويا ثواب ملندو ان کي يار تان وڏا خير خواهه ان جا. نه اصل ۾ ائين نه آهي ڏس هي فروٽ ان ڏي وڃي ها وري هو اسان ڏي موڪلن ها ختمي لاء ڳالهه ته ساڳي ٿئي ها نه انهي ڪري اسان کائي ڇڏيو عزيز مون کي چيو عزيز مون کي چيو ته مون کي اسان جو مولو آهي ڳوٺ ۾ ان ٻڌايو آهي ته ائين معنيٰ گذاري وڃي ڪا شيء ڏئي وڃي نه ته انهي شيء کائڻ ثواب آهي. هاڻي نڪر ها. هاڻي ڏس نه اسان وٽ انسان جي خوف کان وڌيڪ ٿورا ئي هوندا. ادا هي چانهه ته پيار نه مهمان کي. چانهه جو ڪري يار وڍ تون ڀلا هاڻي فروٽ يار تون توکان وڌيڪ فروٽ آ چانهه ته ڪريس. چانهه جو ڪو بندوبست ڪريس. ها چانهه پيارينداسين آفتاب کي چوڪوٽ پائي. ها پيارينداسين توکان وڌيڪ چانهه آ يار مست آ. يار ڪٽي پئسا ڏي ته مان وٺي آيان. بابا پئسا ڏي ته مان هينئر ئي وٺي سگهان چانهه مان هينئر ٿو وٺي آيان تون ٽينشن ڇو ٿو وٺين. ڀلا پئسا ته وٺو ۾ آهن ئي ڪونه، اي ٽي ايم ۾ آهي ته پئسا ته پيا آهن اي ٽي ايم ۾. يار شابس هجئي توکي صبح وئين کير وٺڻ ته مان توکي چيو هو نه ته اي ٽي ايم مان پئسا ڪڍرائي اچ. يار هاڻي اي ٽي ايم ۾ ايترا سوين ڪم آهن ڌيان ڪونه سوين ڪم ڪهڙا آهن توکي مان ڪال ڪري چيو آهي ته تون پئسا ڪڍرائي اچ ڊرامو پيو ٿو ڪرين يار نوڪر آهيون تنهنجا اسان. تون ڏي نه ڀلا پئسا يار آفتاب. پئسا يار توکي پاڻ خبر آهي مان 15 ڏينهن کان تنهنجي خرچي تي تو لاء ڪيڏانهن آڻيندم مان پئسا هينئر. مون وٽ پيا اي ٽي ايم ۾. پوء هاڻي ڇا مهمان کي چانهه پيارينداسين ڪٿان آڻينداسين پئسا. بابا اصل ڪٿان ته ڪمائي ٿا ۽ ڪٿان پئسا آڻي پئسا هيا ئي ڪونه مون وٽ. آفتاب کان وٺي ڏي پئسا. منهنجي ڪري ڇو آفتاب آفتاب کي ڪيئن وٺون مهمان آهو. خير آ يار پئسا مهمان ڇو خير آ آفتاب ڏي ڀلا يار چانهه وٺجان ڀلا هاڻي بي حيا آ نه هاڻي مان ڇا ڪيان. يار وڏي ڳالهه آ توهان مون ڏي ايندا مون ڏي ايندا هئو ته اتي مان هوٽل تي توهان کي چانهه مان پياريان. هاڻي توکي پاڻ توهان جي گهر آيو آهيان يار توهان جي گهر آيو آهيان. هلا يار هتي به توهان مون کي چئو ٿا اسان کي تون چانهه پيار يار وڏي ڳالهه آ. پوء مون کي اهڙو ساٿي نه ٺهي ٿو. نه نه بس هاڻي چانهه مان وٺي ٿو اچان. صحيح آ آفتاب لاء گهاٽي چانهه مان وٺي ايندم. صفا هڪ واري ٻڌ ٻڌ هيڏا پٺاڻ واري چئو تان صفا ڪڙڪ ٿا آهيو صفا زبردست چانهه آفتاب جي وٺي صفا ڪڙڪ جي پاڻ وي آء پي آهي نه چانهه ۾ صفا ائين وي آء پي وٺي اچي چانهه. صحيح آ. وڏا حرامي هو منهنجا پئسا توهان کان کپايو ٿا. نه وڏا اهڙي ڳالهه ئي نه آهي پنهنجا گڏيا پيا آهيون مسئلو آهي. وٺي آوان. هاڻي هي ڪلي ۾ لاهيان پيئي ڀلا. ۽ وجهي وٺ ايتري دير ڇا لاء ٿو ڪرين. بس اچي وئي چانهه. هي آفتاب آ آفتاب لاء مان گهاٽي چانهه هن کي اسپيشل رڪويسٽ ڪيم لالي کي ته لالي کي نه سنڌيء کان مان چانهه وٺي آيم ته جيڪو آ سو چانهه معنيٰ چانهه معنيٰ پنهنجي جي لاء لڳي. وٺي پنهنجي چانهه. يار هي وري ڇا آهي ڀڳل ڪوپ ۾ ٿو ڏين مون کي چانهه وري. ته ڇا آهي هن ۾؟ ڇا آهي يار هي ڀڳل ڪوپ ۾ يار تو خبر پائي جڏهن مان ڀڳل ڪوپ ۾ نه آهيان پيئندو چانهه. مان ڪيڏي مهل پيئندو آهيان؟ منهنجي جڏهن کان ٻانهن سڙي وئي آهي تڏهن کان پيئندو آهيان مان. ٻانهن سڙي وئي آهي مطلب ڇا يار مان ٻانهن جهليو آهي. بچپن ۾ منهنجي ٻانهن چپ ڪر هي وٺ پنهنجي چانهه. وٺ هاڻي وٺ وٺ. هي منهنجي اصل ۾ ٻانهن مان ننڍڙو هوم نه ته منهنجي ٻانهن سڙي وئي پوء ان کان پوء اڄ تائين مان نه ڀڳل ڪوپ نه پيئندو آهيان. يار ڇا يار ڪهڙي فضيلت آهي. ڇا مان چيان ته يار مون کي ڏي. نه نه وٺ وٺ. چريو ٻڌو ڳالهه منهنجي تان پاڻ ۾ نه وڙهو هي وٺ تون. وري هاڻي مهمان کي ڀڳل ڪوپ. مهمان کي يار اصل ۾ مهمان يار شرم ڪندو ته يار. توکي شرم اچي ٿي. هي وٺ تون. مهمان کان ڀلا وٺ. يار هاڻي طريقو آهي سمجهه يار بيڪار ماڻهو. بي حيا شرم ٿي ٿو پنهنجي يار دوست پياري ڀاء کي تون پيزو هن کي ڀڳل ڪوپ ۾ مهمان کي ڏبي آهي ڀڳل ڪوپ ۾. اڙي خير آ تان پيو چانهه بس هاڻي. وٺيس نه تون وٺيس نه. مان ڇو وٺانس. ڪهڙو طريقو آهي يار بس هاڻي ته مرکان چانهه وڃان يار. نه يار چانهه پي. هاڻي پيو ته ڇڏيو بس خير آ. تان. नजदीकी, कभी पीछे पीछे आ तेरे झक मार के। अपना तू रखना तू मेरे दिल का यूं छोटा मोटा हक मार के। गलती से गलती की, कभी पीछे पीछे आ तेरे झक मार के, की कभी पीछे पीछे आ तेरे झक मार के।